ترجمانی کرݨ والا شاعر سائیں سعید میرانی صاحب سٹیج دے اتے تشریف گھدی آندے۔ سائیں سعید میرانی صاحب۔ سامعین، سب توں پہلے السلام علیکم۔ کہ سب ہن کوڑ دے نعرے، سوچو، سوچو، سمجھو، سارے سوچو۔ اپݨا وقت گزار چکے ہیں، ہݨ نسلیں دے بارے سوچو۔ تیݙا اقتدار آ ہݨ تاݨی، جیڑھا لوڑھ وسائی آ ݙس میکوں۔ کوئی زہر تاں کائنی گمشدہ، کوئی روڈ بݨائی آ ݙس میکوں۔ تیݙے بنگلے ہن، تیݙیاں کاراں ہن، ہیوی کون دبئی آ ݙس میکوں۔ تیکوں سیٹاں ملین وچیندا رہیں، چپڑاسی لائی آ ݙس میکوں۔ تیکوں سیٹاں ملین وچیندا رہیں، چپڑاسی لائی آ ݙس میکوں۔ نتاں میں وانگوں ذلیل ہاویں، تیݙا فجر دا ہا تے شام دا نئی۔ ہݨ ملݨ گوارا نہ کردا، کیا ساݙا ووٹ حرام دا ہئی؟ ہݨ سوچ کے آویں، آویں تاں ہے ڳالھ صفا تیݙے نوکر نئیں۔ جیڑھی ݙیندا پئیں مہیوار ساکوں، گھن ݙک تنخواہ تیݙے نوکر نئیں۔ نہ ݙاہ دے ہیں بدمعاش اساں، ساکوں ونڄ ڈھکوا تیݙے نوکر نئیں۔ توں نہ سہی ہر کہیں دے ہن پئے، اسی کوئی چھڑوا تیݙے نوکر نئیں۔ کیتی ہݨ تئیں ٻہوں برباد ساکوں، نہ ہݨ مخلوق دا پھالا کڈھ۔ جے خواہش رکھیندیں جیتݨ دی، آ پہلے سیم دا نالا کڈھ۔ ساݙی حالت ݙیکھ ذلیل ہیسے، ساݙے ڈھاندن گھر تیکوں ݙسدے نئیں۔ ڳئی لکھیں توں تعداد ہے، ودھ ہن رقبے بر تیکوں ݙسدے نئیں۔ جݙاں روڈ تے لنگھدیں سر چا کے، کجھ دید تاں کر تیکوں ݙسدے نئیں۔ جتھاں کݨک ہوندی ہئی اوں جاہ تے ہن پونگے تر تیکوں ݙسدے نئیں۔ جتھاں کݨک ہوندی ہئی اوں جاہ تے ہن پونگے تر تیکوں ݙسدے نئیں۔ میں تونسے ونڄ کے کیتی اے ریکویسٹ جناب منسٹر کوں، تیکوں نہیں ݙیندے، ہݨ نہیں ݙیندے، اساں ݙیسوں ووٹ بیرسٹر کوں۔ 5 سال گزر ڳئن ہݨ تاݨی، تیݙا کیوں نہ منہ ایݙے تھیندا ݙس۔ کن کھول کے سݨ میں کیا آکھے، جو پچھم جواب اڄ ایندا ݙس۔ ڳل کھمبے سڑکاں دور دی اے، کوئی سولنگ خان ٻدھیندا ݙس۔ اڄ آ ڳن ووٹ بھرا بݨ ڳئے، ساݙا مویا ݙس، ساݙا جیندا ݙس۔ تیݙے ٹھیک اے بنگلے کاراں ہن، اساں ہیں مزدور کوئی خان تاں نئیں۔ اساں پڑھݨ دے بعد وی رل ڳئے ہیں، کجھ سوچ تاں سہی انسان تاں ہیں۔ کل آیاں تیݙے دیرے تے، اے ڳالھ اٹل توں کتھ ہاویں۔ میݙے سر تے منظر موت دا ہا، ڳئی ویڑھ ہئی چھل توں کتھ ہاویں۔ ہر پاسے شور شرابہ ہا، بس ہئی تھڑتھل توں کتھ ہاویں۔ ہک رات دا پرنا ماریا ڳئے، ڳئے قتل ڳل توں کتھ ہاویں۔ میݙے سر تے موت ہا منظر دا، ڳئی ویڑھ ہئی چھل توں کتھ ہاویں۔ ہک رات دا پرنا ماریا ڳئے، ڳئے قتل ڳل توں کتھ ہاویں۔ آ ݙیکھ اے ماتم اڄ تاݨی، جیندی ڳئی اے بس بربادی تھی۔ توں بالکل ساݙا ساتھ نہ ݙے، ونڄ قاتلیں دا امدادی تھی۔ نہ رب دی اتنا ݙس میکوں، کراں قتل دی ونڄ پھلپوٹ کتھاں۔ تیݙے نال ڳیاں رہ ورکنگ تے، اڄ ڳئن او میݙے ووٹ کتھاں۔ تھئی اے قبر کشائی کل خلقت ہئی، مرحوم دی ہے رپورٹ کتھاں۔ اساں ہر شے خان سمجھدے ہیں، ساݙی غربت کتھ تیݙے نوٹ کتھاں۔ ہر موڑ تے خان لتاڑی ایں، نوی کہیں شریف دی پرکھ کیتی۔ 20 سال پچھوں تے سٹ چھوڑی، شالا غرق تھیویں ساکوں غرق کیتی۔ گھن ووٹ اتھائیں جئیں نال ہاویں۔